کوئی حق وٹاوݨ والا، کݙاں تاں اللہ پاک بھیݨ دی ٻانہہ ولسے، اللہ پاک سہارا تھی ویسی، کݙاں تاں چینل چل پوسی بھیݨ دا۔ پریشان رہ ویندے، چینل بݨیندے ہیں، کہیں ویلے او آہدے، جیڑھے ویلے آہدے چلدا نہیں چینل، پریشان تھی ویندے، کہیں ویلے تاں او سٹیندا نہیں۔ ول مجبوراً تھی تے ول سٹݨی آخر، اساں آپ ایہو کریندے ہیں، بھائی کوں آہدی ہیں، بھائی میں سہارا تاں میݙا ایہو ہے، بھائی کوں آہدی ہیں۔ او ہے امی، امی، او، او، تل، تل۔ نکے نکے ݙیکھو، لڳ جاندے۔ نکے نکے ݙیکھو۔ السلام علیکم میرے پیارے دوستو، کیسے ہو؟ امید کرتی جہاں بھی رہو خوش تے آباد رہو۔ جو بہن بھائی ٻاہر ہے، اللہ پاک کوں صحت والی زندگی عطا کرے۔ جو گھروں میں، اللہ پاک انہاں کوں ہنستا مسکراتا رکھے۔ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور چا ݙے پر پاݨی میرے تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وصل کٹیندی، وصل کٹیندی ہے پہلے۔ تڑکا لڳدا پیا۔ ٹھیک ہے۔ اے ہلدی، ادرک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوستو، کیسے ہو؟ امید کرتی ہوں جہاں رہیں گے خوش تے آباد رہیں گے۔ جو بہن بھائی دکھ و تکلیف میں، اللہ پاک ان کی دکھ و تکلیف دور کرے۔ ماشاءاللہ سے آج ہم گوشت مرغی پکا رہے ہیں، مہمان آئے ہیں، میں آج بہت زیادہ آصفہ یہی کھڑی ہے، آصفہ ہے۔ سب سے بڑا والا میاں تو یہ اٹھا رہا ہے آگے سے۔ لکڑ اٹھا اٹھا کے تحریر کو مارتی رہتی ہے۔ آہدی لکڑی نہیں ٹریندی، بھاس اور۔ اور امی کھاندی پئی ہے۔ بسم اللہ۔ ارے پائے۔ ماشاءاللہ سے امی جان نے گوشت ڈال دیا ہے بیچ میں۔ کوناں تھی ڳیا۔ السلام علیکم۔ میری بچی ذری حریبہ مہرین ہے نا، او ذری دماغ کنوں ذری ہے۔ تے آہدیاں دل تاں کریندے، آہدی ایندی طبیعت ݙکھاواں، ایندے دماغ کوں ذری کہیں ڈاکٹر کول گھن ونڄاں۔ اللہ پاک ݙیسی تاں انہاں دا علاج کریساں۔ قاسم دا وی علاج کرݨا چاہندی ہاں۔ میݙا دل کریندے قاسم بیٹے دا علاج کراں، مہرین دا علاج کراں، تاں انہاں کوں سکھ ݙیسی۔ تے کہدیاں ݙاڈھیاں ݙکھی ہے، جس ویلے ٻاہندی ہے نا، ݙاڈھی میکوں آپ کوئی ہو تھیندی مجبوری، میں آپ مجبوراً تھی تے میں دھووݨ ٻہہ ویندی ہاں، ݙکھ آ ویندے۔ جس ویلے اولاد کوں ݙیہدی ہاں، اللہ پاک تے راضی ٻہوں ہاں میں۔ قاسم دا علاج آہدی میں کراں، تے میکوں دل کریندے، جیڑھا کجھ آہدیاں واڑ ٻوٹا، جیڑھا کجھ چݨ آندی ہاں، جو کجھ کماندی ٻالاں تے لاں، ول پیٹ دی روزی کرݨی پوندی ہے۔ ہݨ پیٹ دی روزی کراں، انہاں دا علاج کراں۔ تے اے ہݨ جݙاں دی مہرین چھوٹی جئی ہئی، ٻالاں کوں میں ݙاڈھی یتیمی آہدی، میں ایندا علاج کراں، قاسم دا علاج کراں، مہرین دا علاج کراں۔ بھائی شودا اے آپ پریشان رہ ویندے، گھر دا خرچہ اٹھیندے۔ او شودا لوکاں دے ٹائم دے قرضہ چا چا تے او شودا تنگ تھیا پیا، اونکوں تنخواہ ملدی نہیں پئی۔ مہمان وغیرہ آ ویندے تے او شودا ٹائم کوں ادھار گھن تے بھاڄی گھن آئے بھائی۔ خرچہ کر رہے، ول او ٻے مرغی دا گوشت گھن آئے بھائی جان، تے بل وی بھرݨا پئے ویندے بھائی کوں۔ بھائی جان، دکان دا بل انج بھرݨا پئے ڳئے، او ہݨ دکان والا انج ول آہدا کھڑے، آہدے بل ݙیو دکان دا۔ تے بھائی جان، جان باندے کہندے بیٹا، اللہ سائیاں کݙاں تاں کوئی تھیسی بھیݨ دا، کݙاں کوئی ہتھ وٹاوݨ والا، کݙاں تاں اللہ پاک بھیݨ دی ٻانہہ ولسیس، اللہ پاک سہارا تھی ویسی، کݙاں تاں چینل چل پوسی بھیݨ دا۔ پریشان رہ ویندے، چینل بݨیندے ہیں، کہیں ویلے او آہدے، جیڑھے ویلے آہدے چلدا ہی نہیں چینل، پریشان تھی ویندے، کہیں ویلے تاں او سٹیندا نہیں۔ ول مجبوراً تھی تے ول سٹݨی آخر اساں آپ ایہو کریندے ہیں، بھائی کوں آہدی ہاں، بھائی میں سہارا تاں میݙا ایہو ہے، بھائی کوں آہدی ہاں۔ کݙاں تاں اللہ پاک سہارا ایہو کریسی، چلسی اللہ پاک دے طرفوں۔ ول آخر بھائی آسرا تاں ایہو میں ڳولی کھڑی ہاں، ٻیا کیڑھا میکوں آسرا ہے، ہیندا آسرا ہے۔ ہݨ بل انج تھیا کھڑے دکان دا، او انج ایہو کریندے کھڑے۔ تعلیم ہے تاں او انج بند تھی ڳئی ہے۔ او آہدی امی میکوں کاپیاں ݙے، پیسے ہن کائنا، او سکول پرائیویٹ تھیوݨ والے۔ ہر جاہ تھی ڳئی ہے، ہڑتال تھی ڳئی ہے۔ اساں غریب شودے کیا کر سڳسوں؟ تے ہݨ اے ٻاہندی ہے، آہدی امی میکوں کتاباں گھن ݙے، کاپیاں گھن ݙے۔ ہر کھاتہ جو مہنگائی ہے، جوں جوں تریخ تریخ نبھدی ویندی مہنگائی دی، ہر کھاتے مہنگائی ہے۔ بھائی دی 15,000 ہے تنخواہ ساری۔ تے بھائی پریشان رہ ویندے، امی بیمار تھی ویندی، امی تے لاوݨے پئے ویندے، میݙے بچے تھی ڳئے، کئی ویلے میں آپ ہی اتے پریشان تھیواں، بیمار تھی ویندی ہاں، جو کجھ کریندی ہاں میں اپݨے اتے لا ٻاہندی ہاں، ٻالاں تے لا ٻاہندی ہاں، گھر دے خرچے کجھ اٹھا ٻاہندی ہاں۔ ہݨ تعلیم اریبہ آہدی ہے، ہݨ میرے نال اریبہ تنگ تھیندی ٻیٹھی، امی جان، باجاں آہدن کتاباں گھن ݙے، کاپیاں گھن ݙے، پڑھائی بند تھی ڳئی اریبہ دی ہݨ۔ ہر کھاتے آہدی ہݨ کیا کراں اماں، میݙے نال ہݨ تاں لڑدی ٻیٹھی ہے، امی میں پڑھاں نہ، توں تاں آہدی پڑھ، میں نہیں پڑھݨ ݙیندی۔ ݙوجھی تریجھی ݙیہاڑے او پڑھائی چھوڑی ٻیٹھی، آہدی میں نہیں پڑھدی۔ جو میݙے کول کتاباں ہوسن، پنسلاں ہوسن، تاں میں اڳاں ویساں پڑھݨ۔ میں ہݨ کتنا خرچہ کیویں اٹھا سڳدی ہاں؟ گھر دا کہیں ویلے میں تھولا ٻہتا کر ٻاہندی ہاں، بھائی کر آندے، ہݨ اڄݨ دکان دا بل انج بھریا کھڑے، نہ میݙے کول تھی سڳدی ہے تے نہ میں بھر سڳدی ہاں۔ دکان والا انج تنگ کیتی کھڑے بھائی۔ تے اریبہ ہݨ آہدی امی میکوں پڑھاوݨ ݙینی ہے، میکوں کتاباں ݙے ݙے۔ اریبہ دی تاں ہݨ پڑھائی بند تھی ڳئی ہے۔ پیسے ہن کائنا، میں کیا کر سڳدی ہاں؟ پیسے ہن کائنا، میں کجھ نہیں کر سڳدی۔ تعلیم ول اخیر اریبہ کوں سکول نہیں ونڄݨ ݙیندی پئی، میں کیا کجھ میں کوئی نہیں تھی سڳدی۔ گھر دے خرچے نہیں اٹھی سڳدے تے میں کلھی عورت ہی ہوں۔ ٻال تاں اے تھیا تے موٹے دماغ دا تھیا، او چھوہر تھئی تاں اوویں تھئی۔ چلو کوئی ٻانہہ ٻیلی ہتھ وٹاوݨ والا ہوندے نا، ول وی کجھ ہو تھیندے۔ ویڈیو سٹیندی آں تے اوہ نہیں چلدی پئی۔ اللہ پاک کݙاں تے چلیسی، ہمارے چینل کوں کوئی تاں ݙیکھ سپورٹ کریسی، کوئی تاں ݙیکھسی۔ سب بہن بھائی ہماری سپورٹ کیتی کرو ہمارے چینل کوں۔ تے مہمان آئے ہیں نا ابھی، تے مہماناں دا سالن تیار تھی ڳئے۔ تے اٹا ملینی آں، اٹا مل تے پکا کھڑے، روٹی پکینی ہے مہماناں دی۔ کپڑے پوا۔ اب ہمارا سالن تیار ہو گیا ہے۔ اب نیچے اتارتے ہمارے۔